فريق نهاد عسفية للكرة الطائرة الذي يلعب ضمن فرق دوري الدرجة الأولى في المنطقة الشمالية ب ضمن صعوده إلى صفوف فرق الدرجة القطرية للعام القادم بعد فوزه ب16 مباراة من أصل 17 مباراة في الدوري. والجدير بالذكر أنه في حالة صعود فريق نهاد عسفية إلى الدرجة القطرية سيكون أول فريق من الوسط العربي يصل إلى هذه الدرجة. ويمارس فريق نهاد عسفية لعبة الكرة الطائرة منذ 10 سنوات، ولعب في السنوات الأربع الماضية ضمن فرق الدرجة الأولى، ويضم الفريق 16 لاعبا جميعهم من قرية عسفية. ويتدرب هذا الفريق مرتين في الأسبوع، ويستمر كل تدريب مدة ساعتين. فهي من المعروف انه فريق نهاد عسفية له بيلعب 4 سنين في فرق الدرجة الأولى، وهي أول سنة بنافس بصورة جدية للصعود لفرق الدرجة القطرية. شو اللي طير على الفريق؟ المضبوط انه الإدارة في الأول اهتمت تجيب مدرب يستغل الخامات الموجودة في البلد، والمضبوط انه في مدرب اليوم قدرنا نوصل لمدرب قدير من الدرجة الممتازة اسمه أسافيتس، وهو أدخل أساليب حديثة كثير في التدريبات وفي اللعب، والنتائج شايفينها. احنا بنحتل المرتبة الأولى في اللائحة في الدرجة الأولى في المنطقة الشمالية با، وإلنا أمل كبير إنه نصعد للدرجة القطرية. ويعود نجاح هذا الفريق إلى سببين: الأول اللاعبون الذين يتميزون في هذا الفرع الرياضي، والثاني الخبرة الواسعة التي يتمتع بها مدرب الفريق أسافيتس الذي كان يلعب في فرق من الدرجة الممتازة، وقد أدخل هذا المدرب أساليب حديثة في هذا التدريب. هسا زو عشان شو שלך בנהד עספיא. אולי תספר לנו איך הייתה הקבוצה לפני שהגעת ומה מצב הקבוצה היום? הקבוצה כשאני הגעתי אליה היא הייתה קבוצה עם פוטנציאל גבוה, שחקנים טובים, אבל קבוצה שהיא לא התאימה, סגנון המשחק שלה לא התאים לשחקנים עצמם. מה שקרה, הקבוצה כמה שנים ניסה לעלות לליגה ארצית ולא הצליחה. ברגע שאני הגעתי, אני בתור שחקן לשעבר בליגה לאומית, הכנסתי כאן אלמנטים חדשים, כדורעף יותר מודרני, כדורעף יותר מהיר, יותר חזק, יותר תוקפני גם, והאימונים שלנו כיום הרבה יותר חזקים. הבאתי, אני חושב, שיפור רב, במיוחד מבחינה מקצועית בקבלה ומכות פתיחה, שזה, אני חושב, אחד מהדברים שהביא לנו את הסיבה לזה שאנחנו קיימים במקום הראשון. בקושי הגענו לגמור את העונה הזו עם הכסף שקיבלנו מהמועצה. קיבלנו סך הכל כ-4,000 שקל חדש, ומזה משכורת למאמן, נעליים, תלבושת, נסיעות, וכל זה לא הספיק. אני מקווה שבעלתנו לליגה ארצית, בשנה הבאה המועצה תחשב בנו יותר, תתמוך בנו יותר, ואם זה יהיה כך, אנחנו יכולים להגיע גם בתקוותנו לליגה לאומית.